چونکہ محفل ہن ایک ایسی جگہ پر پہنچی ہوئی ہے جس ٹائم اج نی ایک تقریب جیڑی ہے، جس سلسلے چ یا جس حوالے نال منعقد ہوئی ہے، اس کی مد نظر رکھنا چاہتا، گلاں تساں نظر کرساں۔ کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت نا ذائقہ چکھنا ہے۔ اس دنیا تو جانا دار فانی ہے، لیکن جڑے لوگ نال چلن پھرن والے، ٹرن پھرن والے، بہن اٹھن والے ہونے، انہاں نیاں یاداں ہر حال وچ، ہر وقت بندے نال نال رہنیاں۔ او اس حوالے نال بندے تو دور نہیں ہونے۔ اور کئی دفعہ بے ساختہ انہاں نا زبان پہ آ جانا۔ تو چند اک رباعیاں اس حوالے نال تساں نظر کرساں۔ اوئی سخن آ جاندے زبان اتے، اوئی سخن آ جاندے زبان اتے، او جنہاں سخناں نا وی ہوندا جگر ٹکڑے۔ تو دوستو، ایک شعر میرے بھائی ملک وسیم امان چکڑالی نال تعلق ہے، حال مقیم یو اے ای، اور ملک عمران چکڑالی بدال، حال مقیم یو اے ای۔ انہاں دوستاں نی یاد مطابق شعر صوفی امجد پرویز صاحب نی یاد وچ ماجد ساحل صاحب نے لکھا ہے، شعر ہے۔ سرکار فرمانے آنے، تھوڑی جی دسن چاہتا کہ اپنی طرف ادائیگی وچ دو شعر سارے اپنے نظر کرنا ہے۔ لکھدا اے کلر سیداں دے سوہنے اس شہر اندر۔ ہو کلر سیداں دے سوہنے اس شہر اندر۔ او بندہ بڑا اک دل و نواز۔ حاجی راج صاحب کلر سید نال تعلق ہے۔ انہاں نی نذر میں شعر کرنا تے سرکار اگلے مقام تے لکھنے آنے۔ لکھدا اے، کسے نال نہ اس دا مزاج رلسی۔ کسے نال نہ اس دا مزاج رلسی، اس دا اپنا اک انداز ہوسی۔ بڑا اچھا شعر تساں نے، چونکہ یاداں ہی آں۔ جیہڑے دنیا پروں چلے جانے، انہاں نی اس دنیا پر مڑی ملنے نی تاں ہر آس ختم ہوئی جانی۔ اک شعر، چونکہ فہد رحمان اور سعد رحمان نی فرمائش تے ساڑا ہمسایہ بھی سی اک نوجوان، قیصر محمود بٹ، جیہڑا محکمہ پولیس نے اندر سی اور جوانی نے عالم وچ اپنی فرض منصبی کی نبھانیا، چونکہ وہ ڈیوٹی پر جا رہا سی تو رستے وچ اس نے ایکسیڈنٹ ہو گیا ہے۔ من خیال ہے وہ بڑا اچھا نوجوان سی، خوبصورت سی، اور عادات و اطوار نے حوالے نال بھی بڑا خوبصورت سی۔ تو انہاں نی فرمائش تے بزرگاں نے اک شعر تو دسیا کہ اج جیہڑے انہاں نے گھر آلے اور خاص کر کے جوانی نی جیہڑی موت ہونی نا، اک جگہ تے بزرگاں اس طرح لکھیا سی کہ داغ سبھاں دے ہوندے فراق ڈاڈھے، اے پر موت جوانی دی کوہی جاندی۔ تو دسیا اک شعر چونکہ انہاں نی فرمائش تے قیصر نی یاد وچ تساں دے سامنے پیش کرساں۔ آکھیا اے، میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ او میریاں اکھاں وچ تیری جوانی ہوسی۔ عرشاں وچ جان والیا۔ او شہر خاموشاں وچ جان والیا۔ تیری یاد وچ اپنا بیگانہ رویا۔ او دساں کی او عالم پوری سوزیاں دا۔ جدوں شمع بن عاجز پروانہ رویا۔ او دن رات سے جتھے بسیرا کردا واں، اے کر کر یاد تینوں آشیانہ رویا۔ او تیرے اپنے تے سائر سن عین عباسی۔ تیرے اپنے تے سائر سن عباسی۔ تیری قبر تے کھڑ کے زمانہ رویا۔ جناب، ایک شعر تساں نے نظر کرساں۔ اس موضوع نے اندر چونکہ دسیا بھائی، او جڑا عدم ہے نا، او کوئی ویران جگہ نہیں ہے۔ تس تکیا کہ اتھے اللہ نے پیغمبر، نبی، رسول، بادشاہ، فقیر اس دنیا پروں گئے، اس واسطے او عدم جڑا او کوئی ویران نہ ملک نہیں ہے، ویرانہ نہیں ہے۔ عدم کوئی ملک ویران نہیں ہے، ورنہ جاندے نہ دامن چھڑا کے تے۔ درد مارے مظلوماں نوں چھوڑ جاندے نہیں، کوئی پچھن آندا حال آئی کے تے۔ انور ڈھونڈاں میں موسم بہار اندر، شاید آون گل شکل وٹا کے تے۔ تو ایک شعر، چونکہ زمانی جعفری کی شعر تساں نظر کرساں، حمزہ وسیم مرحوم یاد نے اندر، زہیب وسیم صاحب، اکرام صاحب اور قیصر محمود قریشی صاحب، محمود ارسلان صاحب اور عقیل احمد صاحب۔ تو ایک شعر اس زمانے اندر تساں نے سامنے پیش ہے۔ چند روزہ دا رونق آ اے دنیا، چند روزہ دا رونق آ اے دنیا، باری باری سب کچھ اے بلا جاندی اے۔ نشان قبراں۔ ساڑی چاہت ہے۔ اس حوالے سے میں لکھیا شعر ہے۔ اس تو بعد ایک شعر میں صوفی امجد صاحب نی یاد وچ پڑھساں، پھر دوستاں کول اجازت۔ چوہدری نیاز مرحوم آزاد کشمیر کھوئی رٹہ خان پور جمیری، انہاں نا لکھیا ہویا شعر ہے، جس طرح لکھیا میں تساں بھائیاں نی خدمت پیش کرنا ہے۔ سرکار فرمانے۔ آنا اوئے جلے شان تے شان تے شان تیری۔ جلے شان تے شان تے شان تیری، تساں دواں وچ نہیں کریا تکیا۔ اے تے فیصلہ خود غفار دا اے، جس تینوں تکیا، اس خدا تکیا۔ کامل پیر دا دامن جس چھوڑیا نہیں، اس نے جلوہ مصطفیٰ تکیا۔ سرور پیر جے کہن نیاز مینوں، پڑھدا درود مدینے خدا لگیا۔ ایک شعر ظہیر اور عبدالرحمن مرحوم، انہاں نی یاد، سرکار فرمانے آئے۔ لکھنا اے دکھ تیرا سارا ای سنگیاں نوں۔ دکھ تیرا سارے سنگیاں نوں، او کیوں جے یاراں دا بڑا ہیا اسیں تو۔ ہاں، تیرا ناں پٹھوار وچ بولدا سی۔ پھر کاریگر تے بڑا فنکار سے تو۔ تیرے بعد خزان چھا گئی ہے۔ تیرے بعد خزان چھا گئی ہے۔ او گویا چمن دے وچ فصل پاسے تو۔ او تیرا دکھ بس امجد پرویز رہسی۔ او میرے دل دا سائر قرار سے۔ شکر جناب۔ چونکہ محفل اختتام پر ہے، جناب راجہ صفدر صاحب، جناب چوہدری محمود صاحب، جناب فہد صاحب، سعد صاحب، جناب ماجد ساحر صاحب، جڑے اس محفل نے، جنہاں نے آرگنائز کیتی، اللہ تعالیٰ انہاں نی یہ جتنی کاوش ہے اپنی بارگاہ وچ قبول کرے، اور جڑے دنیا پر چلے گئے، اللہ تعالیٰ انہاں کی جنت فردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ تو آخری اپنی یاد کی تازہ کرنے آں، ایک بیت تساں نذر کرساں اس موضوع نے اندر۔ وہ کس طرح؟ او منزل موت کی جانا کس رنگ، میں قبرے دکھیا، اوئے دکھیا، قبرے دکھیا کہ قدرت دی عطا نیاں میں کون ہو گئی سنگے بابی میرے۔ بیتاں نے رنگ چ ایک شعر ماجد ساحر صاحب نے لکھیا، صوفی امجد صاحب یاد ہے۔ سارے بھرا نی نذر کرنے آں، دوران محفل اگر اساں کوئی غلطی گستاخی ہوئی تے معذرت۔ بسم اللہ جی، رواج شوکت بھائی۔ زندہ دلاں وچ رہندی اے یاد تیری، کیوں جے فن ہوئے، کیوں جے فن ہوئے، کیوں جے فن وچ بڑا نرالا سے تو کال کر کے تے نال ونڈ کیتی۔ جناب راجہ صفدر صاحب، چوہدری محمود صاحب، راجہ عباس صاحب اور مالک۔ ماجد ساحل صاحب۔ ان خصوصی چار تک شعر کس طرح؟ واہ جی واہ۔ آکھیا او کسے ول ویکھاں تے رانجھی ہونا اے۔ کسے ول ویکھاں تے رانجھی ہونا اے۔ آپے مکھ تے سدا نقاب رکھنا اے۔ لو دوستو، اصل وچ موت نا زمن چلنا پیا سا، میں کوشش کرساں موت نا شعر پڑھاں، تساں دوستاں سناساں۔